سورة القدر یہ سور چھو مکی تاعت من چھ پانچ آیات تاک رکو بسم اللہ الرحمن الرحیم اللہ تعالیٰ سند ناو سید یز بے انتہا مہربان ترحم کرن وول چھو اننا انزلناه فی لیلت القدر اسی کور یہ قرآن شب قدر منز نازل وما ادراک ما لیلت القدر تو ہی کیا زینیو زی شب قدر کیا چھے لیلۃ القدر خیر من الف شهر شب قدر چھ ساس اور تو کھت زیادہ بہتر تنزل الملائکۃ والروح فیها باذن ربهم من کل امر فرشتہ تو روح یعنی جبریل چھ آت اندر رب سند حکم پرت کان حکم ہت وسان یت جائے چھ روح مراد حضرت جبریل علیہ السلام یہندس فضل و شرف کس بنیادس پہ تہن ذکر چھ فرشتو نش الگ پٹھ کرنا آمز سلام ہی حتی مطلع الفجر سرات چھ سراسر سلامتی فجر طلوع سبدنس تام